کہ ایک تقریر نال لب پوے ہاں تا خبیب دی کمر کوڑے کھا کھا کے کالی نہ ہوئے ہاں جنت سوکھی ہوئے ہاں سونی داڑی مبارک لیا فاروق اعظم سکے مامے نو نہ مارے ہاں ابو عبیدہ بن جراح سکے پیو دا قتل نہ کر رہے ہاں اور جنت سوکھی ہوئے ہاں تا حسین اکبر جیسا پتر کربلا وچ لے جاوے ہاں جنت سوکھی ہوئے آ تیرے ہنجوں دی قسم کدئی رباب 6 ماہ دا بچہ کربلا وچ نہ بھیجیا کیا سمجھتے نے کہ جنت مل جائے گی اور پیو جڑا تینوں جہیز دے وے او تا سال چ فرنیل دیاں گولیاں لا لا کے اونوں تاوے دیاں تے جڑا زینب قرآن تیرے گھر تک پہنچایا ہے اونوں پڑھتی ہی نہیں ہے بلبلے ڈرامے ویکھن دا ٹائم ہے ارطغرل ڈرامے ویکھن دا شوق ہے لیکن قرآن پڑھن دا شوق کوئی نہیں اور تیرے تو میں تینوں کی میں سمجھاوا اس بی بی دی کنید بن جندی رات ایک سجدے وچ گزر ویندی ہے اوے میاں اللہ کرے بندے نو میری یہ عشق دی گولی سمجھ آ جاوے اوے ایک بلی بھی میری بچی تیرے گھر دودھ نو منہ چلاوے تو کبڑیج کے بوری وچ پا کے آدیاں جاؤ وہاڑی ویندے پے وے اینو اگاں چھڈ دیوائے 50 میل اگے پہنچایا او بلی بھی 4 دن بعد تیرے دروازے دے اگے آ کے میاؤں میاؤں کرتی ہے آدھی ویک تائیں مینوں چھچڑے کھوائے میں تیرا گھر نہیں بھولی ایک تو ہے بی تولے سونے پا کے بھی رب نو بھی بھول گئی ہیں تے شاہ عرب نو بھی بھول گئی بہت سونا پہ سن دے ہو سرکار مہربانی بیٹا جی توجہ ہے کہ کوئی نہ ہن ادھے ناراض ہوئے بیٹھے ہو مولوی تبلیغ نو جوڑ گیا تسی نماز نہیں پڑھو گے تہاڈی اولاد تہاڈے یہ رقبے بیچ کے موبائل لے کے ٹر جائے گی یہ میرا تجربہ ہے اپنے پیو دادے دی جائیداد دی حفاظت کرو تمہیں مسجد میں آنا پڑے گا ورنہ یاد رکھو میں جاندا پوتر قبلہ پیو حکا پیوے دادا حکا پیوے پوتر سگریٹ پیندا ہے مفتی صاحب تے پوترا قرآن دی قسم پب جی کھیڑدا ہے اگر دادا علی ہوئے ہر بندہ نہ جی ہر بندہ بالکل نہ بولے فیوز بندہ نہ بولے بالکل نہ بولے جی میں نو پتا ہے نا جی ہر بندہ نہ بولے اور میاں دادا علی ہوئے اور آخر جمعے کے داد دیون والا پتر حسین ہوندائی پوترا سجاد ہوندائی سبحان نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری ہاتھ بلند کر کے نعرہ حیدری نعرہ حیدری آقا کریم فرما دن میری پہلی پسند ہے نماز میری نماز پسند ہے اے میرے ہاتھ بننے ویکھو میں ہاتھ بن رہا تسی کوئی میں نو کوڑے مار رہے ہو جو میں ہاتھ بن رہا اور تسی سن دے تا بیٹھے ہو میری فقیرانہ درخواست ہے نماز پڑھی کرو سارے مسئلے حل ہو جاسن پہلا بے پاری نماز دا ہونا ہے اگر نماز کلیئر تے اگے کم سوکھے ہی سوکھے مولانا تو ستعید فرما رہے ہو مالک تو کو رنگ لاوے سونا نبی فرمیندہ ہے پہلی میری پسند ہے نماز یا رسول اللہ دوسری پسند کیڑی ہے فرمایا وفادار بیوی سینہ صاف کر لوں پھر نہیں پڑھتا پڑے نا پہلی پسند کیڑی دوسری پسند وفادار اے نہیں نبی فرمایا لمبے قد والی چٹے رنگ والی اے نہیں نبی فرمایا وفادار بیوی وفادار بیوی وفادار بیوی سیدزادہ اس نبی دی وفاواں تو صدقے جاواں جدی شادی ہوئی ہے پہلی خدیجۃ الکبریٰ نال او میاں بطول دی ماں نال رقیہ دی ماں نال کلثوم دی اماں نال زینب دی اماں نال حسن حسین دی نانی نال جدن شادی
شادی ہوئی ہے خبر عمر میں ڈفرنس دیکھو بی بی کی عمر 40 سال ہے زہرا دے بابے دی عمر 25 سال ہے اور 25 سال کتھے تے 40 سال کتھے جڑے روندے بیٹھے ہو کتھے 88 دا لڑکا سونا ہوئے تے آخر تیری عمر 20 سال ہے جنی شادی او دے نال کر دے ہیں جڑی 40 سال دی ہے اگر لے میرے واسطے ایہا لپھی آئی ہن کو آمنہ دلال ہے اللہ دی بارگاہ میں چاہتا ہے اللہ جی میں تو راضی میں محمد بھی اوے راضی ہاں سبحان اللہ جی سبحان اللہ اور جڑے ویلے شادی ہوئی ہے اللہ اچھا دلہن کا نام ہے خدیجہ یہ تھوڑا جا تو اٹکو گے ذرا مفتی صاحب تو تائید فرما دی گئے کیا من نام ہے دا عید والے نہیں بول رہے چلو کوئی گل نہیں انہوں نے ہونے آکھا نا میرا مرشد سونا ساری قوم آکھے کہ مرشد سونا وہ تیرا مرشد سونا ہے میرا حسین سونا کوئی نہیں اور تیرا مرشد ککڑ باب سونا ہے میرا حسن مجتبہ سونا کوئی نہیں تیرا مرشد پیو دا عرس بھی کراوے دا غریب مریدی چمڑی لہا لیندہ ہے تو میرا علی او مرشد ہے جڑا فقیرانو بھی قطارہ بخش دینا اللہ دا ذکر کرنال شکل سونی ہوندی ہے نبی دے ذکر چ نسل سونی ہوندی ہے صحابہ دے ذکر چ عقل سونی ہوندی ہے تے حسین دے ذکر چ جنت دی فصل سونی ہوندی ہے پہلی پسند کیڑی ہے جی جیو میرے شیرو دوسری پسند کیڑی ہے کیڑی پسند ہے بیوی ہے 40 سال دی دولہا ہے ہائے دولہا ہے اے ہے میرے نبی دی سنت ہنیرا حلوہ کھاما سنت نہیں اے بھی سنت ہے میرے نبی توڑی نظر پیا کردہ قرآن دی قسم ہے میرے نبی نے وفا کتنا کیتی ہے اگر خدیجۃ الکبریٰ نے وفا کی ہے تو میرے نبی نے کیا وفا کیتی ہے اما عائشہ صدیقہ سلام اللہ علیہ فرمیندیاں میرے سامنے گھر بیٹھن مدینے دا شہر ہے میرے سامنے بیٹھن اچانک ایک عورت دی آواز آئی میرے نبی اچانک اٹھ کے کھڑے ہو گئے دروازے تے پہنچے دروازہ کھولیا تے واپس آ گئے میں کہ یا رسول اللہ کہاں گئے تھے فرمایا آج ایک عورت گفتگو کر رہی تھی ہم نے سمجھا شاید ہماری خدیجہ آ گئی ہے شفیق یہ باتیں ہر جگہ نہیں بتائی جاتی خدا کی قسم اور میرے نبی وفا کی دی ہے ساڑھا جنوبی پنجاب گلیا ہویا ہے انہوں نے ترقی مل جاوے اپنی پہلی گھر والے نو انہیں چھڑ دیں دینا جنہیں دی کچھ لگتی نہ ہوئے ہسو نہیں میری گل کے پھسو وقت لگا ہے تینو پہلی گھر والی دی وجہ نال تے تے بالکل ڈیلیٹ کر دیتا ہے قرآن دی قسم ہے جس دن عید ہوئے ہاں میرا نبی قربانی دا گوشت برتن مبارک وچ پا کے خدیجہ دے سہیلیاں دے دروازے تے خود جاندا ہے اللہ کا سلامت رکھے جی ہم تمہاری مرضی سے نہیں بولیں گے ہمارے منہ میں تمہاری زبان نہیں ہے ہم وہ بولیں گے جس کا تقاضا منبر کر رہا ہے اور ایسا انداز میں بولیں گے کریٹیسائز نہیں کریں گے فاؤل نہیں کھیلیں گے جو بولیں گے اس کے اوپر قائم رہیں گے اس نبی کا فرمان ہے میری پہلی پسند ہے نماز اور دوسری پسند ہے وفادار بیوی اور کیسی وفا کیتی ہے قرآن دی قسم ہے آخری ٹائم جو ہاں خدیجۃ الکبریٰ دا میرے نبی نیڑے آ گئے فرمائیں خدیجہ مانگ کیا مانگ دی ہیں آدھی سونا تیرے جیسا شوہر ہوئے میں کیا مانگا شاہ جی میں کیا مانگا نبی فرمائیں پھر والوی کچھ مانگ دیکھو سین دا ذکر کیتا ہے ہوا بھی چل پئی ہے آخر حسن حسین دی نانی ہے نا جی میں قربان ہو جاؤں نبی فرمائیں کچھ نہ مانگ دانے صحیح میں کی میں پڑھاں بی بی آدھی ہے میں کیا منگا سونا جدن تو دولہ بن کے آیا میں آکھیا لاڈ دے بعد کچھ نہیں منگنا ساکی کوثر میرا وارث بن گیا نبی فرمائے 25 سال گزارے نہیں میرے نال ہر بیوی فرمائش کر دیئے سبزی لیا دال لیا گوشت لیا فلانے کپڑے لیا تین تو آج تک کچھ نہیں نالے دیکھنا خدیجہ جب تو آئی تھی تیرے جسم پر جو قمیض تھا اس میں سونے چاندی کی تاریں لگی ہوئی تھی 70 اونٹ مال کے تھے آج خدیجہ تیرے قمیض پر 14
14 टांके लगे हुए हैं, वो कुछ मांगी लाए, पूरी जिंदगी जड़ा नहीं बोला, हुण भी ना बोले। बीबी आखिरी टाइम आ गई, या रसूल अल्लाह मैनू उस कमीज विच चस नहीं आई जेड़े इस कमीज विच तेरे बेटे में चस। भाई क्या बात है, हुण मेरा दिल है 88 वालों मुबारक दे देवां, महफिल मक्के भी जा रही है, मदीने भी जा रही है। हाय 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 सुभान अल्लाह। बच्चों ये है रूल, अल्लाह फरमाते हैं लक़द कान लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना। खबरदार मेरे मोहम्मद का किरदार कीमती है, इसकी चाल कीमती, इसके कीलो काल कीमती, इसकी सीरत कीमती है, इसकी सीरत पे चलना है। लिमन कान यरजुल्लाह वल यौमल आखिर व ज़करल्लाह कसीरा। और मोहम्मद के किरदार को वो अपनाएगा जो हम पर ईमान भी लाएगा और आखिरत पर भी यकीन करेगा। सुभान अल्लाह, सुभान अल्लाह, वाह वाह वाह। इस औखी तकरीर ते सर दाद देवन का शुक्रिया, वेला सट्टन का शुक्रिया। इस तकरीर ते बंदे कबड़ी जाते हैं, तुहाडी अदमत नूं सलाम है। नबी फरमांदे ने चल हुण तो कुछ मंग ले, कमीज ते इतना टांके लगन। आदि आका फिर होर कुछ नहीं मंगदी। जेड़ी वड्डी बेटी ज़ैनब बैठी है ना, ज़ैनब जिले इहदी शादी करो इनू मेरा हार दे दिया है, मेरा हार जड़ा है वो दे दिया। नबी फरमाते हैं ठीक है। ये जड़ी दूसरी बैठी है रुकैया जी, फरमाया 7 प्याले चांदी के बने हुए हैं, अब्बा जी मैनू शाम ही मंगवा के दिते हैं, जेड़े वेले कुलसूम नू टोरे ये 7 प्याले दे देवी। नबी फरमाते हैं ते होर या रसूल अल्लाह ये जड़ी रुकैया बैठी है ना, रुकैया ये मेरी बेटी रुकैया, इन करी सोना इनू लकड़ का संदूक है संदल का बनया होया वो दे देवी। नबी फरमाते हैं ते फातिमा नू सरकार ठीक पढ़ रहा हूँ, आपका टाइम तो वेस्ट नहीं कर रहा। या रसूल अल्लाह क्या फरमाया? फरमाया तैं ज़ैनब दा ज़िम्मे लाया है, कलसूम दा लाया है ते फातिमा। नबी फरमांदन फातिमा दे बारे में आदि आका आज के बाद मेरी फातिमा को आपने रोने नहीं देना। इसीलिए नबी ने फरमाया तो फातिमा बीबी के बारे में फरमाया था अल फातिमा तो बिदअ तो मिन्नी, फातिमा मेरे जिगर का टुकड़ा है। ये वफाओं का नतीजा था। हाँ मुफ्ती दाने जितने उलमा बैठे मैं गलत पढ़ा, मेरा गिरबान न पोए वफावा दी हद मक गई। जब नबी फरमाते रहे मंग मंग मंग, आदि आका चल फिर तुसी इंज कर दे पे हो तो मेरा आखिरी टाइम है इंज करना। फिर जल मैं यू आदियाँ मैनू कब्र च खुद उतार दिवा और मेरी सिरांदी दे नेड़े ना ये अपनी काली कमली दी चादर रख देंगी। नबी फरमांदे वजह जी वो मुनकर नकीर आसन ना, मैं आखा ख्याल करो मैं मुहम्मद दे वेड़े विच बुहारी देंदी है। बस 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 बनावटी दाद ना, बनावटी दाद ना, मेरी माँ का जिक्र है, इतने हलाल ही बोल रहे। अल्लाह वाहिद की कसम है, मैं जज्बात तो बाहर आया बैठा, मैं कंट्रोल की थी बैठा। अगला जुमला मैं पढ़ागा, तुसी ना बोलो मैं राजी हूं, बोलो मैं राजी हूं। मेरे बच्चों ये कोई जवेद चौधरी का कालम मैं आपको नहीं सुना रहा, ये तुम्हें मैं कोई हामिद मीर का तगजिया नहीं सुना रहा, नबी की सीरत सुना रहा हूँ। नबी फरमाते तू चादर नहीं मंगदी है, चादर तो मैं रख दे सा। अगर तू मुहम्मद कोलों दे जिस्म दा टुकड़ा मंगे मैं वो भी तेरे नाल दे दे। भला होवे जी, हाथ बुलंद करके नारा हैदरी। हाँ जी, पहली पसंद क्या है नबी दी? मरहबा मरहबा। दूसरी पसंद बोलो वफादार। या रसूल अल्लाह थोड़ी तीसरी पसंद केड़ी है? फरमाया खुशबू लगाना। इत्थे थोड़ा जा नारे भी रोको तो 15 मिनट मैनू पढ़न दो ताकि मैं पढ़ लवा। आका फरमाते हैं तीसरी पसंद केड़ी है? बोलो। ते खुशबू तो ओ लावे ना जदी बगल चो बदबो, जदी खुदी विचो बदबो, जड़ा जुरामा लहावे तो पैरों तले बो, ते जिसके तलवों का धोवन है आबे हया। जेदा सॉफ्टवेयर ठीक काम कर रहे हो वो बंदा बोले, बाकी बिल्कुल ना बोले, बिल्कुल भी ना बोले जी, बिल्कुल ना बोले। और जिसके पसीने से गुलाब का फूल बने, आप मुझे बताएं जड़ा खुशबू दी दुकान ते होवे उन्होंने खुशबू लाहण दी लोड़ ही नहीं पौंदी। दूर तो बदल
شکریہ ادا کرتا ہوں. میرا آقا فرمیندہ ہے میری مجھے خوشبو پسند ہے. 10-12 ہزار دا مجمع ماما بیٹیاں دا کٹھ مینوں دسے خوشبو دا میں لاواں کہ میرے وچوں بدبو, خوشبو دا تساں لاو تواڈے وچوں بدبو. نبی کون سی خوشبو لگاتے تھے؟ نبی کوئی خوشبو نہیں لگاتے تھے. جب ان کا موڈ بنتا تھا وہ بطول کے ویڑے جاتے تھے. ہم اردو میں پڑھیں گے. حسن کو ادھر بٹھاتے تھے, حسین کو ادھر بٹھاتے تھے, پھر دونوں کے بال سونگ کر فرماتے تھے الحسن والحسین ہما ریحانتی من الدنیا والآخرہ. فاطمہ حسن تے حسین میرا دنیا وچ بھی پھل ہے جو میرا آخرت وچ بھی پھل ہے. عاشقوں کی زبان پہ تالے نہیں ہوتے. ہائے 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 بھائی کیا بات ہے. سونے چہرے والے عاشقوں کی زبان پہ تالے نہیں ہوتے, اور جن کے دل میں نبی کا عشق ہو ان کے دل کالے نہیں ہوتے. آ بیٹا آ جاؤ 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 میرا بیٹا. جی مہربانی سرکار, مہربانی جناب. دیکھو نا اللہ نے بچے کو عزت دی ہے تو مولوی کو سڑنی نہیں چاہیے. اس سے رب دیتا ہے نا جی تو سڑنا نہیں چاہیے. ہر کسی کا اپنا انداز ہے. آتے ہیں وہی جن کو, بیٹا بیٹھ جا بیٹھ جا, آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں. لو جی ایک دفعہ میرے نال تقریر دہرا دو پھر میں پڑھتا. پہلی پسند کیا ہے؟ لو جی بیٹا اور میرا بچو تانوں تواڈی ماما دا واسطہ چپ کر کے پیسے چاہی جاؤ, بولو تا نہ پیسے چالو کیا ہے. یہ بھی تو ساڈے بچے ہیں. نہیں بھی منافقت ہوتی ہے نا. اپنا بچہ روے تو ہائے میں مر گیا, دوسرے دا روے تو سر درد پہ جاوے, یہ بھی منافقت ہوتی ہے. جی سر یہ منافقت ہوتی ہے. غریب کو دیکھ کے بلڈ پریشر تیز کر لیا, امیر کو دیکھا تو پھیکی بلی بن گیا, یہ بھی منافقت ہی ہوتی ہے. یہ بھی ساڑھے بچے ہیں, ان کو نہیں چھیڑنا. انشاءاللہ انہی میں سے عبد القیوم جیسے پیدا ہوں گے, انہی میں سے حضور کے نوکر پیدا ہوں گے. تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا. پہلی پسند ہے آقا دی, دوسری پسند آقا دی, بھلا ہوگے تیسری پسند جس حسین کو نبی سونگتے تھے. اگر آپ اجازت دیں تو 15 منٹ میں ہم اس کا آپ کو آخری سجدہ سنا دیتے ہیں. ایمان سے کوئی پرابلم نہیں ہمارے لیے. ہمیں 5 منٹ مل جائے ہم نبی نبی کر لیتے ہیں. تیرا تو میں ایک آنکھا نہیں ملنا آج. اچھا یہ میں نے صحیح مشورہ دیتی.